جب سے آپ آئی ہیں یونیورسٹی اب تک آپ نے کوئی کانفیڈینس وغیرہ گین کیا ہے؟ کچھ سیکھا ہے آپ نے؟ سیکھ کیا ہے. اصل میں یہاں بزی ہوئے بہت ساری سوسائٹیز ہیں جو ہمیں اس میں مطلب ہماری ہیلپ کرتی ہیں یہ کرنے میں. جیسے کریکٹر بلڈنگ سوسائٹی ہے, اس میں وہ ہمیں سکھاتے ہیں, کانفیڈینس سکھاتے ہیں, اسے اسپیچ کرواتے ہیں, ڈبیٹ کرواتے ہیں. اور اس کے علاوہ ہمارے ٹورنامنٹس ہوتے ہیں کہ گیمس وغیرہ کے, جس سے مجھے لگتا ہے کہ ہمارا یہ کانفیڈینس لیول امپروو ہو سکتا ہے. تو کچھ والدین اپنی بیٹیوں کو یونیورسٹی نہیں بھیجنا چاہتے, وہاں کے انوائرمنٹ سمجھتے ہیں وہ خراب ہے, تو اس کے بارے میں آپ کیا کہنا چاہیں گے؟ ویسے میری یہی رائے ہے کہ پیرنٹس کو اپنے بچوں کو دینی تعلیم دینی چاہیے, مطلب فرسٹ آف آل, اس کے بعد ہی انہیں یونیورسٹی بھیجنا چاہیے تاکہ انہیں اپنی خود پتہ ہو کہ ہماری شریعت ہمیں, ہمارا اسلام ہمیں کیا اس بات کی اجازت ہے اور کس کی نہیں دیتا. تو میرا خیال ہے اس معاملے میں پیرنٹس کو اپنے آپ پر, اپنی تربیت پر فوکس کرنا چاہیے اور اپنے بچوں کو خود ہی اس طرح کا ماحول دینا چاہیے کہ انہیں پتہ ہو کہ آگے جا کر اگر ہم یہ کچھ بھی کریں گے تو ہمارے لیے کتنی پرابلم کریٹ ہو سکتی ہے. اور بی زی یو کی کوئی سب سے اچھی چیز آپ کو لگتی ہے, کیا لگتی ہے؟ مجھے بی زی یو کی یہ چیز اچھی لگتی ہے کہ یہاں پر جب تک آپ کسی کے ساتھ خود فرینک نہیں ہوتے یا بات نہیں کرتے کوئی آپ سے کوئی بات نہیں کرتا. اور بری, اور بری مجھے یہ بات لگتی ہے یہاں کی کہ کسی کسی جو کینٹین ہے یا کوئی ایریا ہے تو وہاں پر بالکل بھی مطلب سختی نہیں ہے اور کسی میں بہت زیادہ ہے. تو مجھے ایسا لگتا ہے کہ ہر اسٹوڈنٹ کو ایکول رائٹس ملنے چاہیے. اور ہماری جو یونیورسٹی ہے اس میں فیوریٹزم بہت زیادہ ہے, تو میں یہ چاہتی ہوں کہ مطلب ہر اسٹوڈنٹ کو ایکول طور پہ ان کے پیپر چیک ہونے چاہیے, ان کو ان کے ایکول رائٹس ملنے چاہیے, ایکول جی پی ملنے چاہیے. مطلب جو کچھ اسٹوڈنٹ ہیں یہاں کے, انہوں نے کسی کے کلرک کے ساتھ بنی ہوئی ہوتی ہے, کسی کی ٹیچر کے ساتھ بنی ہوتی ہے, جس کی وجہ سے جو محنتی اسٹوڈنٹ ہوتے ہیں تو وہ لوز کر جاتے ہیں, اور جو باقی ہوتے ہیں پھر آگے جا کر لیکن انہیں پتہ تو چل ہی جاتا ہے جب آنٹی جاتے تو ان کا کلیئر نہیں ہو پاتا. ٹھیک ہے, اور آپ کوئی سجیشن دینا چاہتی ہیں؟ ہاں جی, میں یہ سجیشن دینا چاہوں گی کہ جو ہمارے وائس چانسلر ہیں انہیں اس بات پر فوکس کرنا چاہیے کہ جو ہمارے ٹیچرز ہیں, جو ایم فل ٹیچر ہیں, وہ ہمیں نہیں پڑھائیں بلکہ ہمیں پی ایچ ڈی ٹیچر پڑھانا چاہیے فرسٹ لیول سے لے کے. اور ہمیں مطلب ہم جب آتے ہیں بی ایس فرسٹ سیمسٹر میں تو ہمیں جو پہلے چار سیمسٹر ہوتے ہیں وہ ہمیں ایسے ہی ریگولر ٹیچر سے پڑھاتے ہیں اور کوئی پراپر ٹیچر نہیں ہوتا, جس کی وجہ سے جو ہمارا پہلے جو بھی مطلب ہمارے کانسیپٹ کلیئر ہونے تھے وہ ہمارے ہو ہی نہیں پاتے. اور جب ہم سکس میں جاتے ہیں تو ٹیچرس کا یہی سوال تھا کہ آپ نے پچھلے سیمسٹر میں کیا کیا, وہ یہ نہیں دیکھتے کہ پہلے ہم نے انہیں پڑھایا کس ٹیچر سے ہے. تو میں یہ کہنا چاہوں گی کہ مطلب آپ لوگ ایک پراپر پڑھانے کا سسٹم ہو, پریزنٹیشنز ہوں اور اچھا سسٹم آپ بنائیں. یہ نہیں کہ مطلب جس کو آپ لائک کرتے ہیں صرف آپ اسے نمبر دیں. صرف السلام. کیا نام ہے آپ کا؟ سر میرا نام سامر شیخ ہے. کس ڈپارٹمنٹ سے ہیں آپ؟ میرا پولیٹیکل سائنس. پولیٹیکل سائنس. تو جب سے آپ اب تک یونیورسٹی آئے ہیں آپ کو کوئی کانفیڈنس گین ہوا ہے؟ کوئی ایسے یہاں پہ ایونٹس وغیرہ ہوتے ہیں؟ جی جی, ایونٹس بہت ہوتے ہیں اور الحمد للہ ہر ایونٹس میں میں جاتا ہوں. جو ہماری ڈگری ہے تو ویسے سوشل ڈگری ہے, اس میں اس طرح کی ایکٹیویٹیز کرنی پڑتی ہیں اور ہر قسم کی ایکٹیویٹیز میں جاتا ہوں. یہاں پہ کوئی تنظیمیں وغیرہ بنی ہوتی ہیں؟ جی جی وغیرہ بھی ہوتے ہیں. بالکل, بہت ساری تنظیمیں ہیں اور ابھی تک مجھے زیادہ نہیں پتہ, جتنا مجھے پتہ تنظیم اچھا کام کر رہی ہیں ہمارے اسٹوڈنٹ افیئرس کے لیے. اور میں بھی انشاءاللہ دو تین تنظیموں میں جانے کی کوشش کر رہا ہوں کہ میں بھی اپنے بھائیوں کے لیے تھوڑا سا کام کر سکوں اپنی بہنوں کے لیے. تو کچھ لڑائی جھگڑے وغیرہ ہوتے ہیں یہاں پر, یہ تنظیمیں وغیرہ سنا ہے؟ جی جی, لڑائی جھگڑے بہت ہوتے ہیں. دو تین تنظیمیں ایسی بھی ہیں جو اپنا ہولڈ بنانے کے لیے کام کر رہی ہیں, لیکن انہیں بھی ہم یہ پیسے دے رہے ہیں کہ اپنا ہولڈ نہ بنائے اور ہمارے بہنوں کے لیے کام کریں. نہیں, آپ کا کیا ویو ہے کہ یہ تنظیمیں ہونی چاہیے یا نہیں ہونی چاہیے؟ نہیں, تنظیمیں تو ضرور ہونی چاہیے, مطلب تنظیمیں پازیٹیو کام کریں, لڑائی جھگڑا نہ کریں. کہ جو الڑ بلڑ ہوتی ہے بہت کرتے ہیں کہ وہ نہیں ہونا چاہیے, اور ہمارے فیس کے لیے کام کریں, رائٹ جو ہوتے ہیں ہمارے ان کے لیے کام کریں, جو اتنا لڑائی جھگڑا ہوتا ہے ان کے لیے کام کریں. یونیورسٹی کی کوئی اچھی بات؟ اچھی بات, بہت اچھی بات تو یہ ہے کہ یہاں پہ ڈگریز ہوتی ہیں, لیکن بری باتیں تو بہت ہیں لیکن میں وہ مینشن نہیں کرنا چاہوں گا. السلام علیکم. میرا نام زبیر ہے. تو آڈر نہ کی ہے؟ میرا نام مسکا.
ਕੀ ਕਰਦੇ ਹੋ ਬੀ ਜੀ ਤੁਸੀਂ ਐਮਐਸਸੀ ਬਾਇਓ ਟੈਕਨੋਲੋਜੀ ਅੱਛਾ ਤਾਂ ਇਹਦਾ ਮਾਹੌਲ ਤੁਹਾਨੂੰ ਕਿਸਾ ਲੱਗਿਆ ਇਹਦਾ ਮਾਹੌਲ ਠੀਕ ਆ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਦਾ ਬਾਕੀ ਮਤਲਬ ਕੁਝ ਚੀਜ਼ਾਂ ਨੈਗੇਟਿਵ ਵੀ ਹੈ ਪਰ ਜ਼ਿਆਦਾ ਜੋ ਹੈ ਨਾ ਮਤਲਬ ਠੀਕ ਹੈ ਮਾਹੌਲ ਤਾਂ ਪ੍ਰੋਫੈਸਰ ਤੁਹਾਨੂੰ ਕਿਸਾ ਗਾਇਰ ਕਰਦੇ ਨੇ ਪ੍ਰੋਫੈਸਰ ਅੱਛਾ ਸਾਡੇ ਡਿਪਾਰਟਮੈਂਟ ਤੋਂ ਤਾਂ ਬਹੁਤ ਅੱਛਾ ਮਤਲਬ ਠੀਕ ਹੈ ਸਾਨੂੰ ਅਗਰ ਲੈਕਚਰ ਤੋਂ ਇਲਾਵਾ ਵੀ ਕੋਈ ਹੈਲਪ ਚਾਹੀਦੀ ਹੁੰਦੀ ਆ ਤਾਂ ਸਮਝਾ ਦਿੰਦੇ ਹੁੰਦੇ ਆ ਸਾਨੂੰ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਬਾਰੇ ਸੁਣਿਆ ਜੀ ਪ੍ਰੋਫੈਸਰ ਤੁਹਾਨੂੰ ਸਹੀ ਗਾਈਡ ਨਹੀਂ ਕਰਦੇ ਸੱਚੀ ਗੱਲ ਹੈ ਕਿ ਝੂਠੀ ਗੱਲ ਹੈ ਇਹ ਗੱਲ ਸੱਚ ਵੀ ਹੈ ਕਿਸੇ ਹੱਦ ਤੱਕ ਕਿਉਂਕਿ ਕੁਝ ਡਿਪਾਰਟਮੈਂਟ ਬਲਕਿ ਹਰ ਡਿਪਾਰਟਮੈਂਟ 'ਚ ਕੁਝ ਟੀਚਰ ਇੱਦਾਂ ਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਸਹੀ ਗਾਈਡ ਕਰਦੇ ਆ ਕੁਝ ਇੱਦਾਂ ਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਬਸ ਜਾਨ ਛੁੜਾ ਲੈਂਦੇ ਹੁੰਦੇ ਆ ਅੱਛਾ ਤਾਂ ਮੈਂ ਇਹ ਵੀ ਸੁਣਿਆ ਜੀ ਬੱਚਿਆਂ ਦੀ ਸਪਲੀ ਲੱਗ ਜਾਂਦੀ ਹੈ ਉਹ ਕਿ ਕਿਉਂ ਲੱਗਦੀ ਹੈ ਸਪਲੀ ਸਪਲੀ ਲੱਗ ਜਾਂਦੀ ਹੁੰਦੀ ਆ ਕੁਝ ਬੱਚਿਆਂ ਦੀ ਵੀ ਗਲਤੀ ਮੋਸਟਲੀ ਤਾਂ ਜ਼ਾਹਿਰ ਹੈ ਜਦੋਂ ਪੇਪਰ ਨਹੀਂ ਸਹੀ ਅਟੈਂਪਟ ਕੀਤਾ ਹੁੰਦਾ ਤਾਂ ਸਪਲੀ ਆਉਣੀ ਹੁੰਦੀ ਆ ਤਾਂ ਕੁਝ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਇੱਦਾਂ ਵੀ ਹੁੰਦਾ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਨਾ ਟੀਚਰਸ ਮਤਲਬ ਸਟੂਡੈਂਟਸ ਜਿਹੜੀ ਕਲਾਸ 'ਚ ਮਿਸਟੇਕ ਕਰਦੇ ਆ ਜਾਂ ਟੀਚਰਸ ਨਾਲ ਜ਼ਿੱਦ 'ਚ ਆਉਂਦੇ ਆ ਨਾ ਜਾਂ ਬਦਤਮੀਜ਼ੀ ਕਰਦੇ ਆ ਉਹ ਫਿਰ ਸਪਲੀ ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਵੀ ਕਦੇ ਕਦੇ ਮੈਂ ਸੁਣਿਆ ਸੀ ਬਈ ਕਲਾਸ ਹਾਜ਼ਰ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਤਾਂ ਤਾਂ ਹੀ ਲੱਗਦੀਆਂ ਸਭ ਹਾਂ ਹਾਂ ਔਰ ਅਟੈਂਡੈਂਸ ਸ਼ਾਰਟੇਜ ਹੋ ਤਾਂ ਪਹਿਲੇ ਤਾਂ ਪਤਾ ਹੁੰਦਾ ਵਾ ਕਿ ਅਗਰ ਇਤਨੇ ਪਰਸੈਂਟ ਅਟੈਂਡੈਂਸ ਹੋਈ ਤਾਂ ਪੇਪਰ 'ਚ ਅਟੈਂਪਟ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਤੁਸੀਂ ਅਦਰਵਾਈਜ਼ ਪੇਪਰ 'ਚ ਨਹੀਂ ਆ ਸਕਦੇ ਕੋਈ ਪ੍ਰੋਫੈਸਰ ਕਿਤੇ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣ ਵੀ ਨਿਕਾਲ ਲੈਂਦਾ ਬਈ ਮੈਂ ਨਹੀਂ ਇੱਕ ਨੂੰ ਪਾਸ ਕਰਾਉਣਾ ਇੱਦਾਂ ਹੁੰਦਾ ਤਾਂ ਨਹੀਂ ਬਹੁਤ ਰੇਅਰ ਬਹੁਤ ਰੇਅਰ ਔਰ ਤੁਹਾਨੂੰ ਕੀ ਕੀ ਫੀਲ ਹੁੰਦਾ ਯੂਨੀਵਰਸਿਟੀ 'ਚ ਆ ਕੇ ਯੂਨੀਵਰਸਿਟੀ 'ਚ ਆ ਕੇ ਅਸੀਂ ਡਿਫਰੈਂਟ ਕਲਚਰ ਦੇ ਡਿਫਰੈਂਟ ਸਾਈਕਿਸ ਦੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਮਿਲਦੇ ਹਾਂ ਇੱਥੇ ਅਸੀਂ ਮਤਲਬ ਸਾਨੂੰ ਇਹ ਪਤਾ ਲੱਗਦਾ ਵਾ ਡਿਫਰੈਂਟ ਜਦੋਂ ਮੈਂਟੈਲਿਟੀਜ਼ ਦੇ ਲੋਕਾਂ ਨਾਲ ਕਿੱਦਾਂ ਇੰਟਰੈਕਸ਼ਨ ਕਰਨਾ ਵਾ ਕਿਹੜੀ ਚੀਜ਼ ਨੂੰ ਅਸੀਂ ਟੋਲਰੇਟ ਕਰਨਾ ਵਾ ਕਿਹੜੀ ਉਹ ਟੋਲਰੇਟ ਕਰਦੇ ਨੇ ਇਹ ਚੀਜ਼ ਜਿਹੜੀ ਆ ਨਾ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਡ੍ਰੀਮ ਕੀ ਨੇ ਕੀ ਕਰਨ ਚਾਹੁੰਦੇ ਤੁਸੀਂ ਮੈਂ ਤੋਂ ਬਾਅਦ ਐਮਫਿਲ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੀ ਹਾਂ ਉਹ ਵੀ ਸਕਾਲਰਸ਼ਿਪ ਬੇਸ 'ਤੇ ਕਿਸੇ ਫੋਰਨ ਕੰਟਰੀ ਤੋਂ ਅਤੇ ਕੋਈ ਇੱਕ ਸਪੈਸੀਫਿਕ ਜਿਹੜੀ ਹੈ ਮੈਂ ਐਨੀਮਲ ਬਾਇਓ ਟੈਕਨੋਲੋਜੀ 'ਚ ਕੋਈ ਰਿਸਰਚ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੀ ਸ਼ੁਰੂ ਕੋਲ ਡਿਜ਼ਾਇਰ ਸੀ ਕਿ ਮੈਂ ਬੀਜ਼ੀ ਜਾਣਾ ਨਹੀਂ ਬੀਜ਼ੀ ਜਾਣਾ ਮੇਰੀ ਡਿਜ਼ਾਇਰ ਨਹੀਂ ਸੀ ਮੇਰੀ ਬਾਇਓ ਟੈਕਨੋਲੋਜੀ ਆਉਣਾ ਡਿਜ਼ਾਇਰ ਸੀ ਮੈਂ ਸਰਗੋਦਾ ਤੋਂ ਬਿਲੋਂਗ ਕਰਦੀ ਹਾਂ ਉੱਥੇ ਸਰਗੋਦਾ ਯੂਨੀਵਰਸਿਟੀ 'ਚ ਬਾਇਓ ਟੈਕਨੋਲੋਜੀ ਹੈ ਨਹੀਂ ਸਰਗੋਦਾ ਕਿਹੜੀ ਜਗ੍ਹਾ ਬਿਲੋਂਗ ਕਰਦੀ ਸਰਗੋਦਾ ਕਿਹੜੀ ਜਗ੍ਹਾ ਤੋਂ ਸਰਗੋਦਾ ਦੀ ਤਹਿਸੀਲ ਪੰਜਾਬ ਤੋਂ ਇੰਟਰਵਿਊਜ਼ ਵਗੈਰਾ ਬਹੁਤ ਲੀਏ ਹੈ ਥੱਕ ਗਏ ਹੈ ਬਸ ਅੱਜ ਹਮਾਰਾ ਪਲੈਨ ਹੈ ਘਰ ਵਾਪਸੀ ਕਾ ਯਹਾਂ ਪਰ ਜ਼ਿਆਦਾ ਤਾਂ ਕੁਛ ਹੈ ਨਹੀਂ ਬਸ ਜ਼ਿਆਦਾ ਡਿਪਾਰਟਮੈਂਟਸ ਹੀ ਹੈ ਬਸ ਉਸੀ ਕੇ ਵਿਊਜ਼ ਵਗੈਰਾ ਦਿਖਾਏ ਵਿਊਜ਼ ਵਗੈਰਾ ਆਪਕੋ ਦਿਖਾਏਂਗੇ ਔਰ ਗਰਾਊਂਡਸ ਵਗੈਰਾ ਤਕਰੀਬਨ ਯਹਾਂ ਬਹੁਤ ਅੱਛਾ ਮਾਹੌਲ ਹੈ ਗ੍ਰੀਨਰੀ ਬਹੁਤ ਹੈ ਯਹਾਂ ਪਰ ਔਰ ਕੈਂਟੀਨਸ ਹੈ ਹਰ ਡਿਪਾਰਟਮੈਂਟ ਕੀ ਆਪਣੀ ਅਲੱਗ ਕੈਂਟੀਨ ਹੈ ਸਿਕਿਉਰਿਟੀ ਨਿਜ਼ਾਮ ਬਹੁਤ ਅੱਛਾ ਹੈ ਯਹਾਂ ਪਰ ਪ੍ਰੋਫੈਸਰਸ ਬਹੁਤ ਅੱਛੇ ਹੈ ਯਹਾਂ ਪਰ ਤਾਲੀਮੀ ਨਿਜ਼ਾਮ ਬਹੁਤ ਅੱਛਾ ਹੈ ਯਹਾਂ ਪਰ ਔਰ ਬਹੁਤ ਅੱਛੀ ਹੈ ਸਫਾਈ ਵਗੈਰਾ ਬਹੁਤ ਹੈ ਯਹਾਂ ਪਰ ਹੋਸਟਲ ਵਗੈਰਾ ਵੀ ਬਹੁਤ ਅੱਛੇ ਹੈ ਯਹਾਂ ਪਰ ਸਫਾਈ ਕੀ ਬਹੁਤ ਖਿਆਲ ਸਫਾਈ ਕਾ ਬਹੁਤ ਖਿਆਲ ਰੱਖਿਆ ਜਾਤਾ ਹੈ ਦੋ ਤਿੰਨ ਦਿਨ ਤੱਕ ਜਸ਼ਨ ਬਾਹਰ ਵੀ ਹੈ ਉਸਕੀ ਯਹਾਂ ਪਰ ਤਿਆਰੀਆਂ ਹੋ ਰਹੀ ਹੈ ਇਹ ਦੇਖੇ ਇਹ ਖੂਬਸੂਰਤ ਬਹੁਤ ਖੂਬਸੂਰਤ ਬਣਾਇਆ ਹੋਇਆ ਮੈਂ ਪਲਾਂਟ ਵਗੈਰਾ ਜਿਹੜੇ ਗਮਲੇ ਵਗੈਰਾ ਇਹ ਲਗਾਏ ਹੋਏ ਹੈ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਔਰ ਬਹਰਹਾਲ ਬਹੁਤ ਮਜ਼ਾ ਆਇਆ ਆਪਣੇ ਬਹੁਤ ਇੰਜੋਏ ਕੀਆ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਆਪਕੋ ਵੀ ਮਜ਼ਾ ਆਏਗਾ ਥੈਂਕ ਯੂ ਸੋ ਮਚ